معاكم عادل خلفة من تطاوين، حاليا في المغرب، أني في الرباط. بالله من دخلت للرباط أول حاجة شاي نعملها أني نبزق على وزير التجهيز بتاع تونس، الوزراء اللي تعاقبوا شيء نبزق على دين أمهم واحد واحد. أول إحساس جاني، وثاني إحساس جاني أشبح أقل المهندسين بتاع تونس شيء نعاود لهم الطهارة. أشبحوا اشبح عندهم دولة عندها ال TGV، اشبح عادة ال TGV، ماكدونالد، ناس شيخين، النظافة. احنا في تونس عندنا شو يسموا فيه شارع الحبيب بورقيبة، تخرج يتبركوك في شو يسموا فيها في بجلبها ثم في البلفيدار يتبركوك. اشبح لا gare TGV. هلا gare TGV. اشبح يا عالم، وتقول لنا عندنا طبيب وعندنا مهندس وزارة، يا دين والديكم دولة. يا رب يعطيكم تسونامي، يا رب يعطيكم تسونامي، يا رب تجيكم هيك الدودة اللي تاكل في اللحم، تبدو كل يوم تتاكلوا وتموتوا هيك. اشبح دولة، اشبح الدولة، اشبح اشبح. والمغرب عاملة دار وثورة لا حد شيء. انتم الزين هو اللي كان تابع، والله لا عارف. الزين هو اللي كان نهضاوي. النهضة اللي عندكم تو هذه هيك انا كثرة البيران، كثرة الفساد. اشبح المغرب. مرحبا بيا في المروك يا عادل ود فتحية، مرحبا بيك في المروك. اشبحوا المروك، اشبحوا المروك ابناء الكلب، اشبحوا. احنا دينا 4 سوايع نمشي في l'autoroute ما شقتش لي ذبانه. في تونس الكلبة يا يشق لك بهيم يا خنزير، يا يشق لك حرس يقول لك افرح بيا. اشبح حتى اللي مارك عندهم les styles. هذا ما زلت ما دخلتش، خليكم معايا، خليكم معايا. اشبح cimetière juif. اشبح وينها جبانة اليهود؟ انت انت المهودة، انت انت المهودة يا دين الزح. انتم تحيتوا اليوم. ولا شكون اليهودي؟ اليهودي اللي يذبح ولا اليهودي اللي يعطيك ال cadeau؟ اشبح اشبح كعبة زبلة منيتي نلقى دبوس. واني ماشي لاسرائيل يا بني الكلب، اني ماشي لاسرائيل بالحرام بالذي لا اله الا هو. مازال لي صفر فاصل ونولي يهودي، صفر فاصل. دين امكم مية قداش؟ 520 مليون مسلم، لا خدمتوا دينكم لا بلادكم لا كلاسينكم. الناس تخدم في الدول وانتم بتخدموا في بدنكم يا بني الكلب. والله انقهرت، ما صعبهاش هيك المغرب، انا ما صعبهاش هيك المغرب يا رافائيل اخوي، ما على باليش بيهم يا دين والديهم. انا حرقها تصويرة الزين وبزيد نحرق تونس اني تو. تبعثوا كم في الارهاب والمشاكل والعقيود بالذي لا اله الا هو. رافائيل اخوي 100 متر نتخاطر انا وياك، كان 100 متر تروتوار لا نكسبوها في تونس. اشبح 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 المغرب. الليلة عاد الليلة كده حنان واسمهان وفرقان ووجدان والاسامي كلهم بنلقاهم، والداوديه والستيتيه. اشبح النظام والشرطي يعمل لك التحية. اشبح احنا افرح بينا، افرح بينا. شرطي دين امه في تونس caleçon ينحي فيه بالعملية يجيب اذني هنا. اشبح دين امه في بلادي. اشبح اشبح المغرب النظافة. امنيتي نلقى دبوزه شقف طايح على الثنين. اشبح يا عندين والديكم، يا عندين امكم، ما درتوا شيء. ديروا قلب، حلوا National Geographic، تفرجوا على العالم كيف مداير. حلوا RMC Découverte. Tu vas voir la plus belle avenue ici, l'avenue de la Victoire. L'avenue de la Victoire في المغرب. بحال الشانزليزيه. اشبح اشبح يا ميمتي يا حنانه، مريض قلب مانيش مريض برده باش نموت عدوني قدام مسعوده. هذا l'avenue الشانزليزيه نتاع الرباط. Avenue de la Victoire. Avenue de la Victoire. اشبح يا ابو قلب، لا فيه واحد يسيرش في الصبابيط، لا فيه شرطي فهمتني ولا محجم نينجا، لا فيه دير امه مسعود الحقيه، لا تعرضك باشيه. اشبح الكلاب، يا ريتني كلب حتى في المغرب، كلب هنا ولا معتمد في تونس. هادي نزح. اشبح النظافة يا ابو قلب، حتى اشبه. واحنا غادي تسموا في محظيه وشدليه وبرقه حتى ساميهم سمحه تسمع سلسبيل ونادى وماها وحنان والهام. التو ما عرفتنيش واحد اسمه مكعفس. اشبه يقول لك عندنا دولة، يا ابوكم وابو دولتكم. هاي وانا عادل خلفه من تطاوين، 5/5/77 شارع الزهور 212، 5 اخوته و71 واحد في العرج. يا ميمتي احنا في تونس يا يقتلونا بالماكله الخامجه، يا يقتلونا بالكياسات، يا يقتلونا بالكهرة. بالله مش هيك طاهر القلعاوي؟ قولها طاهر تو. يتفرج بالله. اسمع الليلة لما نسهر يا سيدي تعرفوش كيفاش بنرجع للشراب الليلة بنسكر. الله على الفساد انا نسكر. اشبع اشبع هذا الشارع l'avenue نتاع l'avenue de Victoire نتاع الرباط. ميمتي حنانه يا Botanique. يا والديكم. وعندنا وزير الصناعة والتجارة قلنا بندعم شو يسموا فيها هي الصناعات التقليديه، بيدير لي بلغه في برار هنا الناس صانعه ايفونات وطيارات. هذه الدولة بنيانها اليهود، يعجبكمش؟ والله بنيانها اليهود يا مهوده. احنا دحيناهم. ها. تونس. حتى سبحان عليهم. تيو صحيبي انا نعرف خموسه وانا يهودي في تطاوين، بالذي لا اله الا هو، وحنونه متاع البريك وحليمه، ونعرف هكا دافي وارلي، ما ريت منه يا ريت الخايبة كمان عمي سعد وعمتي وخالتي وزهرة وشدليه وجاري. اشبع اشبع الشرطة محلاها، ما اشبع اشبع. قال لي السلام اشبع، والله الشرطي في المغرب قال لي السلام يا ابو قلب. احنا يقول لك افرح بيا. لا وسؤال يسأله لك الشرطة في تونس، يلقاك ماكش في الولاية يقول لك ايش تعمل هنا؟ جاي مبزنس في اختك تدبر عليا. اشبع دخلت المغرب ما قاليش شرطي فاش تعمل هنا. مرحبا مرحبا مرحبا. اشح النظافة اشح النظافة اشبح النظافة يا مسيخ. عندهم TGV يا ابو قلب وانتم ال train كل مرة تطيح منها عجله، كل مرة يقتلكم حد. اشبح يا عالم. Ça, c'est l'entrée de la. والله عيب تقولوا عندكم دولة توانسة وعندكم علم، والله عيب. لا صنعتوا لا دينكم لا بلادكم لا بدنكم. ايش عندنا في تونس؟ بالله يقولوا لي ايش عندنا؟ الحمامات والمستير تمام كان لل zone touristique ما ثم شيء. ايش هذه؟ ما هي zone touristique على فكرة، هذه وسط البلاد في الرباط. ها ولا اليهود دينمكم دينمكم اليهود 11 مليون، 11 مليون يهود يا بني الكلب، داروا دولة ويهددوا فيكم وبسلاحاتهم وتك تك اكتفاء الذاتي عندهم، كل شيء عندهم. 11 مليون. غير قال لك يا خويا نحبوا نديروا دولة، انتم دينمكم 700 مليون عربي ما درتوش دولة. اشبح. Royal, السلطان. اشبح هذا قدام الملك. vive يا ملك، vive يا ملك المغرب، درت لشعبك برجولية. والله يا جماعة البارح هابط زاد في الطيار، الجو واللعب والضحك ودولة متقدمة، انتم دينمكم ها احنا والله يا جماعة مش عارف انا ايش بنقول لكم. تمشي للطبيب، تمشي مريض بعينك يعدوا لك على غقك، تمشي مريض بكرعك يعدوا لك على وذنك. السبيطارات اشبح الزين والعين ها اشبحوا الشوارع في المغرب، اشبحوا يا طحانه. ما عادش تضحكوا على المغاربه، اضحكوا على رواحكم. لا كياسات لا سبيطارات تدينمكم. عندكم وزير انتم في تونس، عندكم وزير نتاع الداخلية داير لكم خطيه 30 دينار اللي يشخ البرة وما دار لكمش ملاحظات. اي اشبح اشح المتحف نتاعهم نتاع ال artisanat اشبح. C'est un musée, musée. musée متحف اشبح. Musée de l'homme. اشبح المغرب اشبح المغرب. احنا تمشي تني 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 من كثر ما هبلت حتى في احلامي وليت يا نحلم بباشيه يا بشرطي يا بمقرونه مبكبكه. احلامي ما عادش نحلم في تطاوين يا دين الزح. اشبح هذه المغرب. اللي ما يعرفش المغرب يتفرج، واللي يحب يسهر معايا الليلة يستناني العشرة، راني بنحجم وبنمشي اللي يسموا فيها دار الرفاهه، نرتاح نفسانيا وبدنيا، وبعت لي الحساب قد ربي. اشبح المغرب بلا اشبح. امي مسافرة هعمل حفلة اشبح. D'accord. عالم ولا براس ربك تونس ايش عندنا؟ تخرج من l'avenue يتبركوك في البلفيدا، تخرج اشبح la gare اللي عندهم يا ميمتي، اشبح المترو، اشبح النظافة، اشبح العفافه، اشبح. تحب تسكر اسكر، تحب تصلي صلي. انتم لا صليتوا وربكم لا سكرتوا، لا خليتوا من يسكر لا خليتوا من يصلي. لا دين اما الشرطي في تونس تبيع لك البيره وتخرج بالتيكه ويشدها لك، هذه اللي ما فهمتهاش انا. وعندكم مشكلة في تونس محاولة الاعتداء بالعنف. اشبح الساليو Parlement. اشبح البرلمان يا ولاد عمي. احنا اسمع، قال لك ثم بهيم وخنزير طلاقوا. الخنزير قال له نبي نمشي نعيش في دولة مسلمة على خاطر ما ياكلوش في الخنزير، وانت يا بهيم؟ قال لا لا لا، نبي نقعد في تونس على خاطر اللي شادين مجلس البرلمان متاعنا بهايم ما يديروا لي شيء. اشبح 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 المغرب. هذا شارع مولاي، إيه، مولاي، إيه، اللي مش عاجبه مولاي سيدي محمد السادس، إيه، ولا السابع والثامن والعاشر عند الله نلعب في الديمين. بنك المغرب. بنك المغرب والتجاري بنك، ما معرفين التجاري بنك. بنك la Banque du Maroc هذه. هذه البنك المغربي. والله من صعابة هيك كشح نظافة يا صاحبي، ندور في اسبانيا يا صاحبي. ها في تونس، ها في تونس يقول لك تحية العلم. عيد الاستقلال، غرة ماي. تيدي امكم كلها تعدت الاعياد، عيد النخلة، عيد الشجره، عيد الام، عيد التراث، عيد الكسكسي، عيد البساسه، عيد الحصيده. يعني دين والديكم انتم وعيادكم. عيد البحري، عيد الغربي، عيد الفل، عيد الياسمين، عيد النرجس. في تونس كلها اعياد. عيد الحرار. عيد الحار، عيد السردين، عيد البرتقال، وكلها اعياد في تونس وكلها. اشبه هذه البطحه، هذه البطحه، شوفوا البطحه. قبلكمش clochard؟ كان جيني يعني ندور clochard تونسي. والله حق يسكروا عليكم في تونس، وراس امي كان يشد عليكم رئيس اشتركم لما نغرسكم. تو تناقشوا كان في المثلية الجنسية وتناقشوا في حاجات تافهه. المثلية الجنسية والحجاب وترى شنو، واقفين قدام التقدم نتاعكم يا حيوانات. الناس تخدم في بلاداتها وانتم تخدموا في بلادكم. اشبه العالم المتحرك. دائما هذه دعوه امي. امي قالت لي دائما تبات متهني وليدي، متهني يعني دامني الحمد لله ضربت الجنسية الفرنساويه، متهني، ارتحت شيخ، وهاني ماشي لتل ابيب قدمت في الفيزا. والله direct لا على بالي بدين امهم. هم لحظة لحظه، بالله يا ريت عربي خطفوه وقالوا طلبوا فيه فديه. حديقة نزهه حسان هذه. شوفوا البلفيدار نتاعهم والبلفيدار نتاعنا، شوفوا النظام. اشبح احنا البلفيدار يتبركوك، البلفيدار يصير لك braquage في تونس. اما انت حنانه يعطيكم يا ربي يا حنانه، ايش بندعي عليها تونس؟ انت عارف ايش قلبي عاد دلل. مدينة. اشبه المدينة العتيقه، احنا في المدينة العتيقة في صفاقس وفي سوسة يبيعوا لك في الحرابش حاشاك والمخورات والدنيا والفساد. اشبه ناس منظمة. انا على فكرة نسكن في تطاوين. ها في تطاوين ايش عندنا؟ عندنا الزهرة والخاتمه وعجاج والسعادة والمستوريه ونكريف ومغيط والرماده وذهاب وبرج الخضر وبرج الباف وطويل شنني. يزيد يلعبوا لك كبدك. اشبح النقاوه والنظافة، خلينا نقيو يا ولد عمي. اشبح الدنيا منظمة. هذه ننصحكم يجي installer في مغرب، اللي يحب يخنب باباه وعنده فلوس يجي يشري دار مش غاليين، 30 40 الف اورو تشري دار ب 300 اورو تعيش prince في المغرب. اشبح واللي فاتك الامن والامان. اشبح اشبح اشبح. هذه قبل كانوا فيها اليهود، فهمتني؟ هذا قصر اليهود داروه هنا، واليهود هم اللي داروا. انتم بالله لا عارف ايش بنقول لكم يعني انت ايه يعني ميكونيري قال الله الواحد الرحمن حوامس toute ma famille les gens j'ai 11 personnes. Ciao, يلا بس سريع كنت سيبوا. ولا.